ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. لقد جاء فينا رسول كريم وبالمؤمنين رءوف رحيم. رسول له ليس في الأنبياء مثيل، نديد عديل سهيم. بعون الإله الأحد بلغي صلاتي على روحه يا نسيم. وسلم إلهي على المصطفى إلى يوم تحيي العظام الرميم. يا رب صل وسلم دائما أبدا. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. والذين هم لأماناتهم وعهدهم راعون. والذين هم على صلواتهم يحافظون. أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. گر تو می‌خواهی مسلمان زیستن، گر تو می‌خواهی مسلمان زیستن، نیست ممکن جز با قرآن زیستن، نیست ممکن جز با قرآن زیستن۔ بزرگان محترم، برادران اسلام، مروچی ہم من شمئے خدمتا قرآن مقدس ءِ 18می سپارہ ءِ ہما آیات مقدسہ تلاوت کتگ انت کہ پرندوشیگیں مجلسا ما ادا شمئے خدمتا پیش کتہ بیتگاں۔ چونکہ صرف دو چیز متعلقہ ما آ شپی بیان کتگ ات اور باقی تمام مضمون ایر ات، لہذا ما مناسب سمجھے کہ ہمے مضمون مکمل کنگ ءِ واسطہ اے دو سئے شپ کہ ادا منارا روکگ بیتا، من شمئے خدمتا اشانا پیش بکناں۔ شاید کہ اللہ تعالی مارا شمارا قرآن ءَ چہ فیض حاصل کنگ ءِ توفیق بدنت۔ آمین۔ ایمان اور نماز، اے دوئیں چیزانی بارہ ءَ ما پرندوشی بیان کتہ بیت۔ دراصل اے آیات کریمہ خداوند ذوالجلال ءِ طرفا چہ یک نہایتی وضاحت ءِ گوما یک اعلانے کہ ہر شخصے کہ آخرت ءِ فوز و فلاح لوٹی، لوٹی کہ من آخرت ءَ کامیاب، منارا کامیابی نصیب بہ بی، اور لوٹیت، پرچا آخرت ءِ کامیابی ءِ معنی ہمیشی کہ خدا آئی ءَ را جنت نصیب بکاں۔ تو کسے لوٹیت کہ منا اللہ داخل جنت بکنتے، تو اللہ رب العزت ءَ اے آیات مقدسہ ءِ توکا صاف الفاظانی گوما وضاحتاً بیان کتا وتی بندہانی واسطہ کہ اگر کسے فوز و فلاح آخرت، نجات آخرت، دخول جنت ءِ اگر کسے طلبگاریں، تو آئی ءَ را دنیا ءِ توکا شش کار کنگ لوٹی۔ بعد از ایمان شش کار کنگ لوٹی۔ اے مہ سمجھے کہ بس خالی مردماں ما کہ ایمان آرت، بس مئے ذمہ داری خلاص بی۔ ما و کلمہ ونتا، ما و ایمان وارتا، ما خدا ءَ را منیں، ما دیما قبلہ ءَ کنیں، اے صرف کافی نہیں۔ پرچے کہ قرآن ءَ ہر جاگے تو پچ کن بچار، ہر جاگے ءَ لفظ آمنوا اتکا، آئی گوما وعملوا الصالحات بھی اتکا۔ اللہ فرمائنی، ان الذین آمنوا وعملوا الصالحات فی روضات الجنات۔ مولا فرمائنی، ہر ہما مردمیا کہ ایمان آرت اور ایمان آرگا چہ رند نیکیں عملش کو، اللہ فرمائنی، قیامت روچا جنت باغانی تہا بینتی۔ ان الذین آمنوا وعملوا الصالحات فی روضات الجنات۔ اور اشی علاوہ فرمائنی تے کہ عمل صالح ای واسطہ ضروری ہے کہ زید بھی گوشی من ایمان آرتا، بکر بھی گوشی من ایمان آرتا، عمرو بھی گوشی من ایمان آرتا، درست گوشاں ما ایمان آرتا، آیا واقعی ایشاں صحیح معنی ایمان آرتا یا فقط پہ ٹگی و مکر سر ایمانش آرتا؟ آیا با اخلاص گوما خدایا را منگایا ایمانش آرتا، یا کہ آیا کہ استیں بہ ٹگی و مکر کہ استیں دنیا ءِ دھوکہ دیگ ءِ واسطہ کلمہ ونتا، اشانی گچین کنگ ءِ واسطہ، اشانی جدا کنگ ءِ واسطہ، اشانا ممتاز کنگ ءِ واسطہ پروردگار ذوالجلال ءَ دنیا ءِ توکا امتحان ایر کتگاں۔ سورہ عنکبوت ءِ توکا خدا ارشاد فرمائنی، الف لام میم، احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ ولقد فتنا الذین من قبلهم فلیعلمن اللہ الذین صدقوا ولیعلمن الکاذبین۔ اللہ تعالی صاف لفظانی گوما فرمان کنگئیں، ارشاد فرمائینگئیں، احسب الناس، آیا اے مخلوق، اے مسلمان ہمے گمان کننتے، ہمے خیال کننتے، ان یترکوا ان یقولوا آمنا، فقط بہ اے لفظانی گوشگا کہ آ بگوشاں ما ایمان آرتا، ما مسلمان بیتگیں، ما کلمہ ونتا، ما نبی ءَ را منیں، فقط ما ہمینچو گوشگے سرا، ان یترکوا، اشانا آزاد یل دیگ بی کہ شریں بس شمانی نجات حاصل کو، بس شما جنتی بیتے، بس یلو دیگ بی ہمینچو خالی ہمیں لفظانی گوشگا، لا الہ الا اللہ محمد رسول اللہ گوشگا، بس اشانی ذمہ داری خلاص بی۔ وهم لا یفتنون، آیا اشانی ہمیں امتحان آرا، ہمیں کلمہ آرا اشانی امتحان کنگ نبی، ہمیں کلمہ اشانی جانچ کنگ نبی، ہمیں کلمہ اشانی کہ استے، اشانی کلمہ آرا چکاسگ نبی؟ انچو کہ تو زرگرے گورا روے یک سہرے با کنگا، آ کسوٹی سرا جنتے کہ پیتلے یا سہرے۔ ہمیں پیما فرمائنی اشانی ایمان آرا عمل کسوٹی سرا جنگ بیتے کہ بارے اے صحیح معنی ایشا کلمہ ونتا یا منافقانہ ونتی۔ ضرور من جانچ کنا چاراں، اللہ فرمائنی ہر یکی ایمان آرا۔ چی واسطہ؟ فلیعلمن اللہ الذین صدقوا ولیعلمن الکاذبین۔ اللہ تعالی فرمائنی تے تاکہ من اللہ کہ استی بزانا، ما وچو پیسرا چی زانا، لیکن ما اشانا ظاہر کنگ لوٹاں، دنیا ہم بچاری تے کہ آیا اشا اے کلمہ ونتا صحیح معنی سچائی دلے گو ونتا، سچائی مردما یا دروگ بندگا؟ نی شما جست کنے تک کہ آیا ہنچی مردم بھی بیتگاں کہ اشاں پہ دروگ کلمہ ونتا؟ باز بیتگاں۔ گوشدار، سورہ منافقون توکا اللہ فرمائنی، اذا جاءک المنافقون قالوا نشهد انک لرسول اللہ واللہ یعلم انک لرسولہ واللہ یشهد ان المنافقین لکاذبون۔ اللہ تعالی فرمان کنگئے کہ منافق کائیں تی، اے منی نبی محمد تو جان یارے، بلے منش جاہ کاراں۔ کایاں تی دیما ادب سر کونڈ جنا ننداں۔ تو و گوشے اشانی پیمی مخلص نیستی، ادب سرا سرا جہل کنا ننداں اور چی گوشاں؟ قالوا نشهد انک لرسول اللہ، ما گواہی دیں کہ تو خدائے سچیں رسول ئے۔ ای ڈولا گوشاں ترارا، ما شاہدی دیں کہ تو خدائے سچیں رسول ئے۔ اللہ فرمائنی، واللہ یعلم انک لرسول، بے شک اشی توکا ہچ شک نیستی کہ تو منی رسول ئے، تی رسول بے توکا شک نیستی، لیکن ای دروگ بندگایاں، ای ترا رسول نہ منگایاں۔ واللہ یشهد ان المنافقین لکاذبون۔ من اللہ گواہی دیاں کہ منافق کہ استن دروگ بندنتی، ای ترا رسول نہ مننتی، ای پہ مکر گوما کایاں ترا وتی رسول بنائینگایاں۔ پچکو نہ بھانڈا اللہ تعالی پروشت اشانی تمامی دو طلسمش پروشت۔ عزیزان محترم، اور ہر موقع سرا امتحان کا منافق ظاہر بیاں۔ امتحان کی بیتی منافق ظاہر بیاں، بغیر امتحان ظاہر نہ باں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا مدینہ منورہ توکا یک منافقی گوں یک یہودی گوں ماڑت۔ منافق ہمائیں کہ ظاہرا کلمہ وانی، آ زمانہ منافقا نماز بھی ونتا۔ منافق بے نماز بھی نہ بیتگا، ترستگے اگہ ما نماز نہ وانی ما ظاہر بے کہ منافق۔ اے نماز بھی ونتا۔ کدی کدی جہاد بھی شتگاں، بلے جہاد چی واسطہ شتگاں؟ زاناں پہ جنگ کنگا شتگاں؟ شتگاں کہ ما یک رپورٹ مپورٹی بگریں دشمنا را بدیں، حالی بدیں آیانا۔ ای واسطہ شتگاں، جاسوسی کنگے واسطہ۔ پمشکا واجہ کہ ہر وھدی ارادہ کتا کہ من فلاں جاگہ رواں باندا جہادا، تو واجہ کہ درتکا پیسرا حال دشمن رستہ کہ فلاں جاگہ پیداگی۔ نی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مارے آستین اندر کمبا۔ نی حضور چے کو اگر چو رودرتکے نیمگا روگی انتے، گوشی من روچ ایر شتا رواں۔ من اینگو باندا روگی۔ رپورٹ ادے شتا پیغمبر اینگو شتا حملہ کتا۔ جہاد توکا یہ درو جہاد اصول انت، تاکہ منافق شرارت مکنا، شیطانی مکنا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگا مدینہ منورہ توکا یک منافقی گوں یک یہودی گوما یک جائیدادی سر اڑت۔ جائیداد اصل یہودی کا۔ منافق زبردستی دعویٰ کو کہ مننگی۔ بہ اے خیالا کہ چونکہ ظاہرا ما مسلمانی، من کلمہ وانا اور ملک اسلامے کی، ملک حاکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی۔ ای کیس کہ وقتی پیغمبر دربار کہ پیش بی گڑا پیغمبر منی لحاظا ایر کن، یہودی کا پچگیری منا دن۔ اے واسطہ ایشا گر جوش کو۔ یہودی گو بچار، ہر جاگہ تو منا برے، من فیصلے واسطہ تیار ہوں۔ گوشی بریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم گورا۔ گوشی بریں، اگرچہ تئی نبی ہیں، بلے منا آئی فیصلہ قبول ہے کہ آ ہمیشہ حق فیصلہ کنت۔ دوئیں نشتاں حضور دربارا۔ حضور دوئیں نیمگے گپ گوش داشتاں، شاہد و گواہ جست کتاں، ثابت بی کہ ای جائیداد یہودی ہے۔ اگر کافری تو چی؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیصلہ دا کہ ای جائیداد یہودی ہے۔ دا و منافق ہچ نہ گو، درد کا ڈنا مسیتا چی تو کمو گس داشتا۔ یہودی اگو نی منی سرا کپے نہ کپے، تئی نبی فیصلہ کتا۔ گوشی ای فیصلہ منا قبول نہیں۔ منافق ہے، ایمان کجی؟ مومن کدی نہ گوشی کہ رسول فیصلہ منا قبول نہیں۔ گوشی تو واجہ بل، واجہ شب خیال کتا۔ آئیانی وتی دل توکا منافقہ خیال کو کہ کافرانی مزنیں دشمن حضرت عمر۔ ایشی ما حضرت عمر گورا کشان کنا۔ برا حضرت عمر نہ چاری نہ ایش کا زبر چست کا مالا منا دا۔ حضرت عمر چو مدینہ چی کمو گستا نشتگ ڈنا لوگ تے۔ ای ہمدا چی شتا ہمودا دروازگ زلفی اش جت۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دروازگا چی درد۔ ہاں بابا، خیر شمارا، کجا چی پیداگے؟ شما چا مدینہ منورہ چی پیداگے۔ جست کتی یہودی آرا، ہاں، چی آتکی ہے؟ گوشی ما آتکی ہے کہ میں یک جھگڑے آئی ار تو فیصلہ بکن۔ گوشی مدینہ نشتگے و پیغمبر شہر توکا نشتگے و فیصلہ منی گورا پیداگے۔ ای آفتاب، ای روچ درتکا سری دنیا ای روشن کتا سراج منیرا۔ اور تو کائے گاسلیٹ چراگ دیما اوشتے کہ منا روشنی بدے؟ رسول اللہ موجودگی ہے تو منی گورا کائے فیصلہ لوٹے؟ تو یہودی جواب دا کہ ما اودا شتگیں واجہ۔ گڑا واجہ فیصلہ نہ کو؟ گوشی واجہ فیصلہ کو، بلے اے منی مدعی قبول نہ کن۔ اے گوشی تو فیصلہ بکنے۔ جست کتی ہما منافقارا کہ ہاں بابا تو ہنچو گشتا، فیصلہ بیتا، واجہ فیصلہ داتا؟ گوشی ہو۔ گڑا تو گشتا کہ آ فیصلہ قبول نہیں، بیا حضرت عمر گورا نہیں؟ گوشی ہو۔ تو میں فیصلہ بکن، من تئی فیصلہ قبول ہے۔ منی فیصلہ ترا قبول ہے؟ شرنے چہ مو نزانتا شما فیصلہ یاد کیے، مو ہنچو درت کو لوگا چی، نی مرواں کتابی چیزی زیراں کائیں فیصلہ کنا۔ پترت لوگا زہما را زرت۔ زہمی زرت۔ درد کنچکو ڈنا، ای منافقار سرا رسست اودا چگل داتے کہ کسی کہ رسول محمد فیصلہ قبول مکن، عمر فیصلہ ہمشی کہ ای مسرا بسک۔ منافق لاش کپ تڑپگا لگ۔ تو زانے ای حال کہ شنگ بی منافق یکی ونے، مدینہ پر چہ منافقاں، منافقاں دی کہ میں کشگ شروع بیتا نی۔ نی اگر ما چیزی مکنے ای ساعتا، نی باندا دگری کشگ بی، پوشی دگری کشگ بی، اشانی شور کہ یک مسلمانی کشگ بیتا۔ حضرت عمر یک مسلمانی کشتا، یک مومنی کشتا۔ کیس پیغمبر دربار پیش کہ حضرت عمر خلاف ایشا مردمی کشتا، مسلمانی کشتا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم پیغام دیم the کہ حضرت عمر بگو دربار حاضر ببے بحیثیت مجرم۔ حضرت عمر بحیثیت گنہگار مجرمی گا دیما نشت۔ جست کو کہ دعویٰ کنگا ہیں تئی سرا کہ تو یہ مردم کشتا، راستی؟ گوشی ہو۔ گڑا تو یک مسلمانی پرچی کشت؟ تو نزانے قرآن توکا اللہ فرمائنی کہ ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم۔ اللہ فرمائنی تے کہ ہر مردمے کہ یک مسلمان یارا ناحقا بکشیتے، پہ زانت بکشیتے، فرمائنی تے آئی قیامت تباہ بی شو اور آ جہنم روت قیامتا کبھی۔ فرمائنی تے اور دنیا ءِ سزا اشے کہ ان النفس بالنفس، دنیا ءِ سزا اشے کہ وقتی ساہ ءِ بدل ساہ گرگ بی بی۔ اے حضرت عمر، چیا تو اشیا را کشتا؟ جواب دنتے کہ واجہ، من مسلمانے نہ کشتا، من یک کافرے کشتا۔ من مسلمانے نہ کشتا، یہ قانون مسلمان واسطے۔ ومن يقتل مؤمنا متعمدا، من مومنے نہ کشتا، من کافرے کشتا۔ نی شور کو منافقاں، چتو کافری؟ نمازی نہ منتا، کلمہ نہ منتا، روچگی نہ داشتا، جہاد نہ شتا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم گو، اے حضرت عمر، من ترا موقع دیاں بچاوے گواہ۔ تو وتی بچائینگے واسطہ دو گواہ ہنچیں پیش بکا ای دیوانا چی کہ آ شاہدی بدیاں کہ یہ مومنی نہ بیتا، مسلمانی نہ بیتا۔ من ترا یل کن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دربار درستی کہ نشتگا مسیتا درستانا چاری، ہر کا حضرت عمر چاری سرا جال کن کہ شاہدی دے گرانی، ای شومارا نماز وانگا ما ودیتا، ای شومارا روچگ دارگا ما ودیتا، آ دل حال ما و نزانی، چون شاہدی بدی؟ یکی ہم گواہی دیگا تیار نہ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم تیار ات کہ نی حضرت عمر خلاف فیصلہ بداں، تیار ات بس۔ ججمنٹ بداں، وتی آخری فیصلہ۔ اور حضرت عمر را قصاص دیما کشگ فیصلہ بداں، تاکہ یہ کشگ بی بی با آ مسلمان کشگ دیما۔ بس فیصلہ دیگی ات واجہ کہ حضرت جبریل امین ایت اور گوشی کہ ان اللہ یقرئک السلام، اللہ ترا سلام کتا اے خدائے نبی، اور بعد سلام گوشتگی، یہ بری فیصلہ مدے، یہ بری صبر کن۔ تئی عدالت توکا حضرت عمر مجرمیں، تو آئیا چہ بچاؤ شاہد لوٹتا۔ زمین سر مردم آئی واسطہ شاہدی دیگا تیار نہیں۔ لہذا تئی عدالت احترام من اللہ کنا اور حضرت عمر بچائے واسطہ من وتی گواہی پیش کر۔ حضرت عمر گواہ منا، منی گواہی بلکھ۔ اور چونکہ عدالت قانون ہمشے کہ احترام عدالت واسطہ گواہ وقتے کہ پیسرا گوشی کہ سوگند وارتیں کہ من ہرچی گوشاں راست گوشاں، سوگند وارت نی گواہی داں، من بھی تئی عدالت انصاف کناں، یا گویا احترام کناں، من پیسرا سوگند وراں نی گواہی دیں، منی اللہ سوگند وراں۔ کجا آیت نازل بی؟ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ تعالی فرمان کنت، فلا وربك، اے محمد، منا تئی رب سوگندیں، یعنی منا وتی ذات سوگندیں، بعد سوگند منی گواہی ءَ گوشدار۔ قرآن چونکہ تمام دنیا ءِ اولین اور آخرین ہدایت واسطہ نازل بیتا، بلے خاص واقعہ حضرت عمر ءِ، لیکن قرآن ءِ اصول ہمشیں کہ ہرچ واقعہ ءِ سرا کہ آیت نازل بیتی، حکم عام بیتی۔ واقعہ خاص ہے، لیکن اللہ آیت ہنچی نازل کنتے کہ عمومی حکم نازل کن کہ آخر زمانہ تک یہ حکم نافذ بی۔ فرمانیتے کہ لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم۔ ہر وھدی مسلمان اگر مسلمان اشانی درمیان جھگڑے بہ بی، اختلافی بہ بی، جیڑے بہ بی، جائیدادی سرا جنگ بہ بی، پدا ای بیاینتی تئی دربارا پیش بینتی، اور ہر وھدی کہ تو اشانی واسطہ فیصلے بدیے تو آئی را قبول بکننتے، اور وتی دل توکا بھی کمکے تنگی مگندنتے، کمکے رنج بھی مبنتے کہ نبی چو فیصلہ کو۔ اگر کمکے رنج ببن دل توکا یا تی فیصلے قبول مکننتے، اللہ من اللہ گواہی دے کہ مومن نہیں۔ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ تو عزیزان محترم، حضرت عمر بری، باعزت بری، اور خدایا آشکار کت کہ ای مردم منافقی بیتا، مرتا مسلمانی نبی۔ تو عزیز محترم، امتحان اگر خدا ایر مکان تو چتو زانگ بیتے کہ ای مسلمانے، ای منافقی۔ مومن اور منافق درمیان فرق ہمیشی کہ مومن تعمیل حکم کنتی اور منافق پس و پیش کنتی۔ پمشکا عزیزان محترم، اللہ رب العزت اولی شرط ای ایر کتا کہ ایمان ءَ چہ رند ہما احکامات شریعت کہ ما ایر کتگاں، اشانی پابندی بکنتا۔ نجات آخرت واسطہ ضروری۔ عاشق ببیتاں، لیکن سچائیں عاشق ببیتاں قرآن اور اسلام اور محمد اور اللہ۔ عاشقاں جان و دل نثار کنن، عاشقاں جان و دل نثار کنن، بر در لا الہ الا اللہ، بر در لا الہ الا اللہ۔ عاشق وتی دل و جانا را قربان کنتے کلمہ لا الہ الا اللہ سرا۔ عزیز محترم، دیگی آیتی توکا بھی خدایا ہمیں حکم داتا، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ مولا فرمائنی، ان الذين قالوا ربنا الله، ہما مردم کہ آیاں زبان گوما اقرار کو کہ مئے رب اللہ ہے، کلمہ اش ونت، ایمان اظہار اش کو، مسلمان وتارا گوشتش۔ فرمائنی اشیا چہ رند، ثم استقاموا، رندا دنیا توکا سردیں گوات بھی کشیتیں، گرمیں گوات بھی کشیتیں، غریبی بھی کہتیں، امیری بھی کہتیں، خوشی دور بھی کاینتیں، غمی دور بھی کاینتیں، مصیبت بھی کاینتیں، پریشانی بھی کاینتیں۔ نی ہمیں حوادث دنیاوی توکا نی اے کلمہ وانوک امتحان، اگر ای ثابت قدم اوشتات، ثم استقاموا، اے مضبوطی سرا وتی ایمان سرا اوشتات اور کمکی بھی ایشی پادارا لغزش نہ رسے۔ فرمائنی تے کہ ای وھدی موت وقت کہتی ایشی، ای وھدی کہ موت وقت ایشی کہتی، تتنزل علیہم الملائکہ، رحمت فرشتہ موت وقت ایشی گورا ایر کپنتی۔ ملک الموت سرینا نشتا کہ روح قبض کنا، رحمت فرشتہ یک کنڈیا اشانا ریشمی کفن گونے، جنت خوشبو گونا، یک کرا نشتگاں تاکہ ملک الموت اشی روحا بکشیت و روحا را ما جنت کفن توکا پتائیں، خوشبو جنیں، برزا ببرینیں۔ جسما را ما شما شودیں، جسما را ما شما نیائے مرد غسل دئیں، اشی را کفن کنیں، اشی جنازہ دئیں، اشی را بریں کل کنیں۔ لے روحا را آسمانا چے فرشتہ کاینتے۔ اگر بدیں انسانے، بدیں فرشتہ کاینتے، بدصورتیں فرشتہ کاینتے اور گونی توکا پتاینتے، بدبو در کے آئیا چے۔ اور اگر نیکیں انسانے تو آئی واسطہ جنت کفن کاینتے، خوشبو کہتے، پتایگ بیتے۔ تو اے رحمت فرشتہ یک کرے اوشتاتگاں، اے میت اش گندی، اے کہ روح سکرات توکے، اشی چم پچاں گندی تے، ملک الموت سرینا نشتہ روح قبض کنگے واسطہ، آ دروازہ کنڈا لوگے گا اوشتاتگاں بچکندگاں آیا، اے پریشان بارے منی حال چی بی بی، بارے منا اللہ چی معاملہ کاں۔ آ ہما ساعت گوشاں کہ خبر اے بیچارگی بندہ مومن، ہچ فکر مکن، الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ بالکل خوف مکن، ہما میدان، ہما منزل کہ تو روگائے، اودے واسطہ دل توکا کم و ترس بی ماں۔ ولا تحزنوا، کم و وتی دل توکا غم و فکر بی پیدا مکن۔ ترا را معلومی کہ تو ادا چے کہ وقت ما ترا بریں، ترا کجا بریں۔ فرمائنی تی، وابشروا بالجنة التي كنتم توعدون۔ مومن واسطہ کہ ہما جنت ہے کہ خدایا وعدہ کتا، ما ترا سیدھا داخل جنت کنے۔ تو استقامت لیکن بی بی، ایمان رند استقامت۔ دنیا توکا سرد و گرم باز کے۔ انسان دو وقتا وتی حواس را یل دنت، دماغ حواس وتی یل دنت دو وقتا، یا انتہائی خوشی وقتا، یا انتہائی غم وقتا۔ گڑا انسان دماغ فیل بی۔ ہمیں وادی نی امتحان وقت انسان۔ یا مردماں خوب خدا خوشحال کا، زر باز دا، نی دماغ بگڑی، نزانہ چون بکنا، نی زر رستا، نی پہ شرابیں، پہ کبابیں، پہ بیہودیں بازاری جنینانی مصیبت توکا مبتلا کا، نمازی پیسرا ونتگا، نماز ہم دستا چی رو۔ اے ڈولا وتارا تباہ کاں کلی اور اے خوشی اشی دپا آخر جور بینت۔ اور دومی وئی واسطہ مصیبت وقت، غم وقتی، تکلیف وقتی، شد وقتی، اے ودی بھی انسانی دماغی توازن خراب بیتی۔ باز انچیں مسلمان بیتگاں کہ آیاں غریبی وجہ چی وتی دین یل داتا، محض ہمیں واسطہ کہ آئی غیر مذہباں لالچ داتا کہ تو انچو ترا ماہ ما نوکری دیں، انچو ترا پگار دیں، تو یا ترا شریں حسین جنینے گوما نکاح دیں، تو اسلام یل دے، مئے دینا بیا۔ دین اش یل داتا، بددین بیتگ۔ اے دوئیں وقت باز خطرناک۔ مسلمان، مخلصیں مسلمان، اگر آ بادشاہ بی بی تخت سر بنندی ہم، یا فقیر بی بی چنڈے نانے مرسی ہم، لیکن وتی خدا و رسول دامنا را یل نہ۔ بالکل آئی پاد توکا لغزش درا کم کی بھی نہیں۔ مضبوط اوشتاتا۔ صحابہ زندگی آرا بچار۔ ابتدائی دور اشانی درست سختیانی توکا گوستا۔ انچی وقت بیتا کہ اشاں چار چار روچا، پنچ پنچ روچا فاقہ کتا، شش شش روچا فاقہ کتا، شد بیتا۔ وقتی کہ آیانی نبی لوگا سہ سہ ماہ آس روک نہ بیتا، گڑا آیانی لوگا چی بیتا؟ سہ سہ ماہ منی رسول لوگا انچی وقت گوستا کہ چلا آس روک نہ بیتا۔ بی بی عائشہ تو ما جست کنوک، سوال کنوکا جست کو کہ گڑا شما وارتا چی؟ آخر انسان بنی آدم بے ورگا نبی۔ گوشی ما دو چیز سرا گزارا کتا، علی الاسودین التمر والماء۔ ما دو چیز سرا گزارا کتا، دانگی نا اور گلاسی آپ۔ سہ سہ ماہ ما ہنچو گوازینتا۔ یہ ہما ذات لوگیں کہ اگر بلوٹیتے تو جبل احد سہر بیتے۔ ہمائی لوگ۔ گڑا آئی مدرسہ شاگرد چون بیتگاں؟ اصحاب صفہ چیزیں ہنچیں مردم بیتگاں صحابہ کہ آیانا لوگ جاگہ نہ بیتا، آ شپ روچ مسیتا کپتگاں، صرف ہمیں واسطہ کہ علم قرآن پیغمبرا چی حاصل بکن۔ اصحاب صفہ گوشن۔ مرچی ہم تو مدینہ روے روضہ پاکا، تو ہما زمین ٹکرے کہ استے چہ عام فرشا چی کم گسترے۔ ای ہما جاگہ اصحاب صفہ بیتا کہ ہمیں دا اشاں نشتا بیچارگا۔ اشانا گاہی وارتا، گاہی نوارتا۔ لیکن رسول اللہ مجلس یل نہ داتا، مسیت یل نہ داتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہ درستاں چی گیشتر حدیث بیان کن، پرچے کہ اشیا ہچبر پیغمبر یل نہ داتا۔ یک روچی گوشی مارا وتی ہما زمانہ یادیں، منا وتی ہما زمانہ یادیں کہ مارا چنت بیل گوست کہ مارا ہچ نہ رسے، ما شدیگ بیت۔ نی کہ شدیگ بیتی، ای طالب علم ہم محمد رسول اللہ مدرسہ طالب ہم، قرآن وانگ، دین سکگا۔ گوشی مارا ہچ نہ رسے۔ نی کہ ہچ نہ رسے مارا، گوشی من سگت نہ کو۔ من گو بابا منی گوما شد سگت نہ بی۔ من نی برواں کجا؟ گوشگ ہم منا شرم کن۔ گوشی من در اتکوں کشک ءِ سرا نشت۔ کسی بگوزی انچو چماں چست کن کہ منا چاری تہ گندی، او ایشی آژگور در اتکگاں، ایشی چم کنڈ توکا شتگاں، ایشی لنٹ ہشکاں، آ منا چاری و پجا کاری شدیکیں، چنڈے نان منا واری۔ گوشی من کہ نشت راہ ءِ سرا، قسمتا منیگا درستاں چہ پیسرا من چاراں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیداک۔ من گو اے سخی پیداگیں مرد، مرچی ما آپ لاپ بیاں۔ بلے آ اللہ ءِ بندہ سر جہلیں و روگیں۔ پرچہ قرآن ءِ حکم، قل للمؤمنین ان یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اے نبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم، مومنانا اے حکم بدے کہ راہ روے تاں وتی نگاہ جہل بکنے تاکہ چشیں چیزے شمے نظر مکپی کہ شما گنہگار بیتاں۔ وقل للمؤمنین ان یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ تو چمے جہل تا روگا ہے۔ نی من دی واجہ و رو، کہ من بچاری نی پجا بیاری کہ من شدیکاں۔ اچھا من چونیں گپے بجناں کہ من بچاری۔ سبحان اللہ، اے حالت بیتا۔ نی من آ ڈولا و شرم کن۔ تو من حبر خیالات، من گو، واجہ ابو بکر، چارتے، او ابو ہریرہ تو ادا اوشتاتگے۔ واجہ، من یک مسئلہ جست کنگی، چی بوکشانی شی؟ اوشان کہ من شدیکاں۔ مسئلہ جست کنگی۔ مسئلہ؟ چی مسئلہ؟ دوشی واجہ حدیثی بیان نکو، گڑا منی سمجھا نیت۔ اے چطور ہے؟ چی و ارزان ہے؟ اے ایشی مطلب ایشی۔ سرپد بیتے؟ شما سرپد۔ السلام علیکم۔ منی، منا مسئلہ و سرپد بیت، تو منی دومی مسئلہ حل کنگ لوٹتگا۔ ابو بکر صدیق نہ سمجھتا نی من چونی کنا۔ منا و شرم کا کہ من بکشانی من شدیک کا۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ شو۔ ما نشتگو، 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 من چارا پدا پاد برمشی۔ چما چست کنا چارا عمر فاروق پیداگی۔ اے ذہین ہے سر۔ اے انچو منا بچاری زان کی شدیک۔ گوشی، ایشی بھی سر چو جہلیں جہلیں روگے۔ مشکل ہے، منا و نہ چاری کس۔ پدا من ایشی را آواز دا، من گو، یا عمر ابن الخطاب۔ چارتی، او ابو ہریرہ، ادا راہ طریق سر، راہ سر نشتگی خیر ہے؟ او من نشتگو منا میں قرآن یک آیتی سمجھا نیتکا۔ کجا آیت؟ یک آیتی پیش۔ ارے یہ آیت و ارزان چو سمجھا نیتکا، بس گوشی منی سمجھا نیتکا۔ گوشی ایشی مطلب ایشی۔ ہاں، شر واجہ، نی سرپد بیتو۔ السلام علیکم، ای بی شو۔ منی جند صورت ءَ را بوانے، یا برے منی صورت ءَ بوانے کہ منی صورت چی گوشگ ءَ، منی صورت ءَ کس نہ وانی۔ اللہ ءِ دین ءِ واسطہ وتارا مقید اش کتا، وتی زندگی ءَ را، عمر ءَ را وتی گو وقف اش کتا، نہ وتی کاروبار ءِ واسطہ رواں دکان ءَ ننداں، نہ رواں ملازمت کناں، نہ رواں تجارت کناں، نہ اینگو آنگو رواں دنیا ءِ واسطہ کوشش کناں۔ آ ہم شمئے پیما اگر برونتی کوشش بکناں، خدا اودا چی بھی اشانا رزق دنتی، لیکن اشاں وتارا دین ءِ واسطہ وقف کتا کہ اگر ما دگہ دکانداری بکنیں، دگہ کاروباری بکنیں، منی محمد ءِ دین ءَ را کئے سنبھالی، اے قرآن ءَ را کئے سنبھالی، اے رسول ءِ احکامان ءَ کئے رسینی۔ اشاں ہمے واسطہ اشاں وتی زندگی ءَ را وقف کتا۔ اللہ فرمانیت کہ اشاں وتی زندگی دین ءِ واسطہ وقف کتا۔ شما ہرچی کہ وتی آمدنی شما را ہستیں، اللہ فرمانیت کہ وتی آمدنی ءِ توکا اشاں حصہ دار بکنتاں۔ للفقراء الذين أحصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الأرض۔ وتی کاروبار ءِ واسطہ، وتی تجارت ءِ واسطہ ملکانی سفر نہ کننتی کہ ما بریں کاروباری شوہاز بکنیں، تجارتی بکنیں، دین ءِ خاطرا وتارا در پہ در و خاک پہ سر کننتی، لیکن دنیا ءِ خاطرا نہ رلنتی۔ فرمائنیتی، یحسبهم لا یسألون الناس الحافا۔ مردمانی پشک ءَ نہ گرن، نہ چکنتی کہ مارا بدے، مارا بدے، تنگ نہ کن آیانا۔ آ پیش کننتی، یل دینتی۔ یحسبهم الجاهل اغنیاء من التعفف۔ جاہلیں مردم سمجھنتی ای سیراں، ای وت سیراں، ای وت پیسہ والے آں۔ ایشا پرچے کہ ای نگری ونت، نہ پٹنت و نگری ونتی، شد شکایت نہ کناں۔ و مردم سمجھا کہ ای سیر انت، اشانا حاجت نیست، ما نہ دیں اشانا۔ تحسبهم بسیماهم، اے نبی محمد، لیکن تو اشانی پیشانی ءَ چارے، اشانا پجا کارے، پجارگ بینتی۔ تو فرمائنیتے کہ ہمیں بنا اشانی تعریف مرچی تا قرآن توکا اشانی ذکر موجود ہے۔ حضرت عمر فاروق بھی شو۔ ای گوشی منا نی شدا ہنچو گتا کہ نی من چتوئی راہ یل دیاں برواں پدا اودا توکا بننداں، اودا پدا من نشت نہ کناں، پدا کاں۔ نشت و نشت و مچارا پدا پادے برمشی، من چما چست کناں چاراں، مچاراں دوئیں جہان سردار محمد پیداگ صلی اللہ علیہ وسلم۔ ہمودا چی پیداگی چمی منا سکا۔ سبحان اللہ، چمی منا سکا بچکندانی پیداگی۔ آتک من نزدیک ابو ہریرہ، من گو جی واجہ، جی یا رسول اللہ۔ بیا، بیا، منی رندا رندا بیا۔ جستی نہ کو چیا اوشتاتگے۔ چی کارے؟ بیا منی رندا رندا بیا۔ من گو برابر، نی برابر بیتا، ٹھیک ہے۔ ہمراہ بیتو برتے من وتی حجرہ۔ یکا بنند۔ من نشتو، توکا شو من چرا آواز انتی جست کنگی بی بیانا، مرچی مئے لوگا چیزے ہا یا مرچی بھی خدائے نامے؟ سبحان اللہ، چیزے ہا مرچی یا مرچی بھی اللہ نامے ہچ نیستی۔ یک بی بی آواز دا، گوشی مرچی ہمسایگے لوگا چی یک پیالہ شیر اتکا، زگریں شیر۔ گوشی بلے بیارے۔ ہمے پیالہ شیر گون انتی۔ ابو ہریرہ گوشی اتک منی حجرہ، من چارن پیالہ کسانے، بلے منا بس سے جوڑ بیاں کموکے۔ من چارگئے پیالہ را کہ کدی بنا دنتے، من گوشی ابو ہریرہ، من گو جی یا رسول اللہ۔ گوشی برو ہمے اصحاب صفہ ہرچی کہ مسیتا نشتگن درستاں توار جا۔ اے شیر اینچو نیا کہ من درستاں توار جناں، اینچو راہ سرا من نشتگوں، واری من کشتا۔ گوشی برو درستاں توار جا۔ آمنا صدقنا۔ سمعنا واطعنا، سروں جال کو چکوں۔ اے دگہ نشتگے تا موشا، ہاں، پادائے واجہ، پادائے، کار من کتا، موت بکنے شما۔ برینو۔ واجہ لوٹتا، گوشی، ہاں، برینو۔ ضرور مارا مرچی ورگ مرگی داں گوشی۔ ابھی شنی کتا بیچارہ۔ اتکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو، ابو ہریرہ، من گو، جی واجہ، من گو، نی دنتے منا کہ پیسرا تو بور نا۔ من وتی بارہ شری گرا، رندی گرا، رسی توری مرسی۔ بلے منا گوشتی ابو ہریرہ، اشانا بزیر، اشان وارین تو، تو ساقی ببے۔ ہاں، ساقی درستاں چی پچاڑی ہوا۔ ما آخر من بیاں۔ باری منی واسطہ بچی نہ بچی۔ ارے من گو واجہ حاضر۔ زرت ما اولی کشارت، من گو بزی بابا، بزی موج کن۔ چوکو دپے نی آئی سک کوتا نی کاشیا چی دپ دور نہ کن۔ نی داں کہ ہلاسی نہ کن، نہ دنتی۔ تا کہ مردا کمو وا چم می روشنا بیتا، نی کاشی چسکو منا دا، من زہر زہر کاشی کے زو، مطلب، یہ ہما ڈولا شیرا چی پر رہے۔ انچو یہ مردا وارتا شیر کم نہ بیتگم۔ من دومی گتا، آئی وار۔ پدا ہما ڈولا کاشی پر رہے۔ سیمی گارا دا، آئی وار۔ پدا کاشی پر رہے۔ معجزہ بیتا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تمام اصحاب صفہ وار۔ نی ما واجہ دیما اوشتاتوں۔ گوشی، ابو ہریرہ، یکی تو بچتگے، یکی من بچتگوں۔ گوشی، من گو، ہو واجہ، نی تو بور۔ گوشی، من گو، کمو وراں، واجہ واسطہ پشکی جا، من کمو کی وارت لنٹا چی، گوشی، لنٹا چی مکشی، سیدھا سیر کن بور۔ پدا من دومی برا وتی دپا سک کت، من پدا وارت، پدا من کشت، گوشی، نا انگا تو شدی کے، وار انگا۔ گڑا حضور وت نوش جان فرمائیں۔ درستان چی پچاری، درستانی پس خوردہ محمد وارت۔ یہ اسلام، نہ غروری، نہ تکبری، نہ شانی، نہ بساطی، ہچ۔ بہرحال عزیزان محترم، ای یک مختصریں نمونہ من شمارا پیش داشت کہ امتحان چونیں سختیں اتکا بیتگا مسلمانانی سرا، لیکن آیاں کدی بھی امتحان توکا فیل نہ بیتگاں، دامن اسلام یل نہ داتگش، مسلمانی دامن یل نہ داتگ۔ تو ادا ہم پروردگار ذوالجلال فرمان کنتے کہ فلاح اور کامیابی آخرت مومن واسطہ ہیں، لیکن شرط ہمیش کہ مومن وتی ای صفتانی توکا برابر ثابت قدم بی۔ اولی صفت، ما ای متعلقہ عرض کتگا، صفت ایمانا چی رند اولی صفت چی ہیں کہ آ وتی نماز توکا جان پیدا بکنا، خشوع اور خضوع پیدا بکنا۔ ہر مردمے، من صلی یرائی فقد اشرک۔ حضور فرمائنی کسی کہ نماز وانی پیش دارگے واسطہ کہ من فلانی بگندی من نماز وانگا، آ ہم یک قسم مشرک۔ آئی بھی شرک کہ تو خدا عبادت توکا دگری خشوع بھی ترا پیش نظر ہے کہ ای ہم من بچاری خشوع بھی۔ پورا اخلاص گوما فرمائنی کہ نماز را وتی بوانتاں، سوائے رضامندی پروردگار دگہ ہچ مقصود شمارا نہ بیگی، ہچ مقصد شمارا نہ بیگی۔ بہرحال، اے دو اولی صفت، ایمان ء چہ رند اولی صفت نماز۔ اے نہ گوشتے کہ نماز وانوک ببن۔ نا، مومن بے نماز کدی نہ بیت۔ الذين هم في صلاتهم خاشعون۔ بے نماز وئی نہ با، بلے البتہ گوشی نماز توکا وتیگا جان پیدا بکنے، خشوع پیدا بکنے کہ شمے دل نماز توکا حاضر بی۔ جند بھی شمے ہمودا بی بی، دل بھی شمے ہمودا بی بی۔ ہمے ڈول خدائے بندگی آرا بکنے تاں کہ شمارا اللہ رب العزت گویا کہ تصور بی بی کہ خدا مئے دیما موجود ہے اور مئے حرکت و سکناتاں چارگ ہے۔ پرچی کہ اگر مرچی تو نماز وانے، مرچی تو رکوع کنے، مرچی تو سجدہ کنے کہ ترا را صحت و تندرستی خدایا داتا، تو قیامت روچا بھی شرمندہ نہ بے۔ حکم سجدہ کہ رسی تو اودا بھی رو سجدہ کنے۔ قیامت روچا کہ سجدہ حکم رسی تو اودا بھی سجدہ کنے۔ بلے اگر ادا تو سجدہ نہ کنے، خدایا را قیامت روچا حکم سجدہ رسی تو کوشش کنے کہ میں سجدہ بکنا، بلکہ سرینا مہر لگی، مکا مک اوشتے، ذلیل و رسوا بے۔ گوشدار قرآن آیت، اللہ فرمائنی، یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون وقد كانوا يدعون إلى السجود۔ اللہ فرمائنیتے کہ قیامت روچا حشر میدانا من اللہ وتی نور یک شہمے اودا دور دیاں۔ تمامیں قیامت میدان روشن بیتیں، فرشتہ اعلان کننتیں، او بندگان خدا، شمے رب نور تجلی وتارا سجدہ توکا دور بدیت۔ ويدعون إلى السجود، اشانا حکم دیگ بیتیں، دعوت دیگ بیتیں کہ سجدہ بکنیں۔ تو فرمائنیتے تمام مومن سجدہ توکا کپاں، لیکن ہما مردم کہ دنیا توکا وتی ربا را سجدہ نہ کتگے، فلا يستطيعون، آ سجدہ کت نہ کناں۔ لوٹنتے کہ ما رسوا مبیں، ما بھی سجدہ بکنیں، ما ظاہر سر بازار رسوا مبیں، لیکن سجدہ کت نہ کننتے، سرینا مہر لگی تو مکہ مکو سوخ بینتی، ذلیل و رسوا بینتی۔ عزیزان محترم، آ ہما روچ چے عرض بکناں من شمئے خدمتا کہ مرچی تو وتی برات ءِ واسطہ، وتی چک ءِ واسطہ، وتی پت ءِ واسطہ، وتی مات ءِ واسطہ، وتی جنین ءِ واسطہ، وتی دوست و احبابانی واسطہ مرچی تو وتی خدایا ناراض کنگا ئے، وتی رسولا را ناراض کنگا ئے۔ دوست ناراض مبی، جنین ناراض مبی، چک ناراض مبی، خدا ناراض بی، بلے ناراض بی بی۔ اشانی محبت ءَ ترا وتی محبتی دام توکا ہنچو پسینتا کہ تو خدا ءِ گوما رشتہ وتی برتا۔ لیکن یاد بکن، حشر میدان ءَ وقتی کہ خدا ءِ دربار ءَ تو اوشتے، وقتی جہنم ءِ آس ءِ شعلیانا تو گندے، وقتی کہ تو وتی نام ءِ اعمال ءِ سیاہیں ورقانا گندے، اے وھدی تئی چمانی ارس رچاں، چماں چست کنے چارے آ تئی پتی روگیں، ترا نچاری پشتا مان داں رو۔ اینگو چارے تئی جنینی کہ تو اشی واسطہ وتا خوار و دربدر کتا، آ ہم ترا جست نہ کن۔ اینگو چارے تئی مردیں چکے کہ تو چنچو اشی ناز برداری گوما پرورش کتا، ای ہم ترا چی تچی۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ وصاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ اے درست ترا چہ تچاں، نی تو جنے پنچاں وتانا کہ تو ہمشانی واسطہ من وتا خوار کو، ہمیا کہ گندی۔ اے وھدی اے چے گوشی؟ یود، ایشی خواہش چی، ایشی دوستی ہبر کجامیں؟ یود المجرم، پسند کنت مجرم اے ہبرارا، لو یفتدی، کاش کہ مرچی خدا منا جہنم ءَ دور مداں، منی بدلا منی چکارا دور بداں۔ لو یفتدی من عذاب یومئذ ببنیہ، منی دراہیں چکانا منی بدلا جہنم ءَ دور بداں، بلے منا دور مداں۔ و صاحبتہ، منی جنینا را بزیری، منی چمانی دیما، فدیہ دیما منی گا برو جہنم ءَ دور بداں، بلے منا دور مداں۔ و اخیہ، منی دوستیں براتا را بدا جہنم توکا دور بداں، بلے اے اللہ منا دور مدے۔ و فصیلتہ التی تؤویہ، پہ منی گی منی سجیں کٹم و منی خاندانا بزیر جہنم دور بدے، بلے منا دور مدے۔ ومن فی الارض جمیعا، اور ہرچی کہ زمین توکا مخلوقا، اے اللہ درستاں جہنم دور بدے، بلے منا دور مدے۔ اللہ فرمائنی کہ اشان دور بدے، ثم ینجیہ، لیکن منا نجات بدے۔ اللہ فرمائنی کلا، ہرگز چو بیت نکا۔ ولا تزر وازرة وزر اخری، یکی گناہ دگری سر لڈگ نبا، یکی سزا دگری ارا دیگ نبی، تو وتی سزا وت کاتے۔ عزیز محترم، اے روچ پیداگیں، اے روچ، اور اے بسوچ کہ تو کیا چہ وتا سستا اور کیا کئی گوما وتا جوڑینتا، کئی گوما وتی رشتہ تو سستا اور کئی گوما وتی رشتہ تو آویزان کتا۔ دوست ہمائیں کہ سختی وقتا تی گوما کارا بیت۔ ارے دوست آں باشد کہ گیرد دست دوست، دوست آں باشد کہ گیرد دست دوست، در پریشان حالی و درماندگی۔ تئی سچیں دوست ہمشی ہمائیں کہ تئی مصیبت و پریشانی وقتا تی کارا بیت۔ ورنہ خوشی وقتا ہر کس تی دوستی، تی خوشامد کنتیں اور تی دسترخوان سرا نندی، تی نانا بھی وارت رو، ہمیں نان ٹیم بھی سلام علیکم وعلیکم السلام کہے، دو چار تعریف ترا کن، اور تی نانا وا پشتا ماندا رو، بلے باندا خدا نخواستہ گپ چلیا تو بکپے، یکیارا تو پا گویا نشانی نگندے کہ تی گورا بیان۔ دنیا توکا اگر خدا نخواستہ مصیبت تی سرا بے، اشی مروے نزدیکا ما بھی گرد بیں، اشی ہمشی دوستی۔ بقول سعدی شیرازی گا، اشی یک مردی آدی کہ جنگلا چہ روباہ تچانے پیدا۔ گوں دراجیں دمبا۔ پتا چنچو تسان، لیٹ وران پیدا بیت۔ تو کہ ارے دودا خیرے مرچی تو جنگلا چی تچان؟ گوشی شیرا را گرگا۔ بادشاہ فوج دیم داتا، گوشی شیر بگرے بیارے۔ شیرا گرا کمبا تو چیا تچے؟ تو شیرے نہ؟ گوشی اگہ یکی بگوشی کہ ای ہم شیرے چکی، گڑا منا یک بری ور روپاں۔ دا روچی تحقیق بی بی منی و ہڈ درکان۔ تحقیق بکنا، ارے ای شیرے چک نہیں، ای روباہے یل دیتی، بلے منی و ہڈ درکان۔ لہذا ما پرچی پیسرا مت کن۔ تو عزیزان محترم، ہمیں بنائے سرا تو اللہ رب العزت مارا شری سرا فہمائینتا، قرآن مجید توکا، آیتانی توکا، دلیلانی گوما یک یک چیزے مئے دیما ظاہر کتگی۔ تو حقیقت اشے کہ اے دوستی ہمائے کہ تکلیف تی کارا، مصیبت تی کارا، اور تئی گوما وتی سرا تی سرے گوما بکاں۔ اور دنیا ء توکا چشیں دوست نے۔ مزنیں سختی کہ استے تئی ہما روچیگیں کہ تو تنہا ئے، بے یار و مددگار ئے، قیامت ء روچا۔ نقطی ہشکی، برزا روچ ء گرمی، زمین چو آسن ء پیما تپستا، ساہگ نیست، اور برزا کہ خدا ء سوال و جواب شروع بیتا کہ وامتازوا الیوم ایھا المجرمون، او مجرماں، شما نیکیں مردماں چہ جدا بوتتا۔ نی اے ودی تی ٹیلگ شینگ، اینگو چارے کس نہ گندے، آنگو چارے کس نہ گندے۔ اے وقتی عزیز محترم، نی وفادار تی ہرچی کہ تی وفادار انت، اے وقتی تی کارا۔ نی اے وقتی اگر کسے کہتے ترارا پت تی آپ واری، اگر کسے کہتے تی ارسانا پاک کنتے، اگر کسے کہتے ترا دلاسیں حبر سنائینیتے، گڑا آ تی نبی محمد رسول اللہ انت۔ ہما کہ دنیا ء توکا تو آئی ء حبر گڈتا بیتا، ہما کہ دنیا ء توکا تو آئی ء چہ رشتہ سستا بیتا، ہما کہ تو آئی ء سنتانی سرا دنیا ء توکا عمل نہ کتا بیتا، مرچی مصیبت ء وقتا تی دیما ہما اوشتا۔ بی بی عائشہ ء جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامت ء روچا من عائشہ ترا کجا شواز بکناں؟ گوشی، منارا سئے جاگہ ء شواز بکن، یک نہ یک جاگہ ء من ترا دچار کپاں۔ یا منا حوض کوثر ء سرا دچار شواز بکن کہ من وتی تنیگیں امتانا اودا وتی دستانی گوما حوض کوثر ء آپ واریناں۔ امت تنیگیں گرما جتا، گران ء بران ء یک گلاسے آپ چہ منی دستا حوض کوثر ء ہر کسی کہ وارتیں، دانکہ قیامت ہلاس بہ بی، برو پدا تنیگ نہ بی۔ اور یا منا شایم ء سرا شواز بکن کہ منی امتانی عمل تورگ بیگا ہیں اور اودا فریاد بیتے کہ مئے عمل کہ ہستاں نیکی کمکاں گناہ زیادہ ہیں۔ تو من کایاں ہمودا دستاں چست کناں، دعا لوٹاں کہ اے پروردگار، منی امت عمر کمو بیتا، نیکی کمو کتگے، اشانی نیکیانی وزنا را زیادہ۔ من اودا دعا لوٹاں۔ منی پادے ما حوض کوثر سریں، پادے ما شاہم عدل سریں۔ دنیگا ما ادا چہ فارغ نے، آواز کہتی کہ تو کجا ہے کہ تی امت پل صراطا چہ جہنم کپگے۔ من رواں پل صراط دروازگے دپا اوشتاں، دستاں چست کناں، دعا کناں، رب سلم سلم، خدایا اشاں چہ کپگا چہ سلامت پش بگیج، شترین ما اشی کچانی قدمارا سلامتی سرا ببرے۔ او من ادا اوشتاتگوں، پدا آواز کئے کہ یا رسول اللہ، تئی امت کہ ہستیں تشنہ لبیں، ایدگی ٹولی اتکا تنیگیں، اپو یل دیاں پل صراط، پدا رواں حوض کوثر سرا، یک محمدی تمامی محشر میدانا امت غم توکا مبتلا۔ تی ارسانا ہما پاک، خدائے گورا فریاد ہما کنتی۔ تو دوستی ہما ہیں کہ تی سختی وقت دوستی کارا کہتی، نہ چک تی کارا کہے، نہ جن تی کارا کہے، نہ عزیز و اقارب تی کارا کہتی۔ ہزار خویش کہ بیگانہ از خدا باشد، ہزار خویش کہ بیگانہ از خدا باشد، فدائے یک تن بیگانہ کاش نہ باشد۔ مرچی ہمے رسول ء را ما شما وتی عملانی ذریعہ روضہ پاک توکا ایذا دئیگیں۔ مئے شمئے عمل ہفتگی توکا دو برا رسول اللہ روضہ پاک توکا پیش بیگایاں۔ دو برا دو روچا ہفتگی توکا مئے گو شمئے عملانا فرشتہ براں پیش دارنتی۔ یکی پشنبے روچیں، دومی دوشنبے روچیں۔ وقتی رسول اللہ چاریتیں عملانا وتی امتانی گا گندی، امت شراب ورگئیں، امت زنا کنگئیں، امت خونریزی کنگئیں، امت نماز نوانگئیں، رسول اللہ چمانی ارس دور کناں۔ ارس رچگا لگنتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرشتہ جست کننتی، واجہ پرچی گریوے، پرچی؟ تمام زندگی توکا ترا ابو جہل گریوائینتا بیتا، ترا تمام کافراں گریوائینتا بیتا، نی روضہ توکا پرچی گریوے؟ آیا اے واسطہ گریوے کہ بددین کہ ہستا مسلمان نہ باں، بددینی بد مذہبی مردماں اسلام یلو داتا، اسلام قبول نہ کنگا؟ یار اللہ مذہبی مردمانی شکایت و گلہ نیستی۔ منارا اے گلہ نیستی کہ اے مردم پرچی مسلمان نہ باں، اے طاقت پرچی مسلمان نہ باں۔ منارا درآمدانی شکایت نیستی، من وتیگانی شکایت۔ من از بیگانگاں ہرگز ننالم، من از بیگانگاں ہرگز ننالم، کہ با من ہرچی کرداں آشنا کر۔ درآمدانی گلہ و شکایت من نہ کناں، منا شکایت وتیگانی گیں کہ ما ہمشانی واسطہ شپانی نیم سجدہ توکا کپتہ بیتگوں۔ ہمشانی واسطہ ما ہمینچو اوشتاتہ دعا لوٹتہ کہ منی پاد واب بیتگاں، منی پاد گواہ گپتگاں۔ ہمشانی واسطہ یک یک آیت قرآن کہ من وانان کتا، داں بلال بانگ داتا، لیکن منی ارس بند نہ بیتگاں۔ مرچی ہمشانی واسطہ کہ اشاں ہم منارا ایذا دیگا، اے ہم منارا ایذا دیگا۔ ایذا اشی کہ مرچی ہما اسلام باغ کہ من سرسبز کتا، اشان امانت داتا۔ اسلام باغ، اے درچک کسانی کسانی درچک بیتگاں۔ یک مردمی اے درچکی اگہ کشی تو آئی ء بگو کہ من ترا 100 روپیہ دیں، ایشی گوج نہ گوجی۔ من محنت کتا ایشی واسطہ، منی نہ گوجی۔ یک کمباری یک مٹی اڈ کنتے، آئی ء بگو تی مٹی قیمت اشی، مٹا را پروش، گوشی منی نہ پروشاں تو وتی بپروش کہ من ہی بنائینتا۔ تو حضور فرمائنی ما ہمیں اسلام باغ آرا مزنیں محنتی کتا، اے باغ آرا نی اے باغ سرسبز بیتا، جاگے گلاب پلیں، جاگے یاسمین پلیں، جاگے میوہ فروٹاں، اے باغ ما سمبہینتا، تیار کتا۔ اور ما اشی واسطہ میدان احد ء وتی دنتان شہید کنائینتاں۔ ما اے باغ سرسبزی واسطہ ما وتی صحابیانی خون جنگ احد توکا قربان کنائینتاں، جنگ حنین توکا قربان کنائینتاں۔ اسلام خاطرہ ما وتی عزیزی وطن مکہ یل داتا بیتا۔ من ہنچو اسلام دوست اور مرچی ما ہمیں اسلام امانت چست کتا، وتی امتانا داتا کہ مشور تیار کتا داتا، نی شمارا منت دگہ نے، دگہ نوکیں کشت کشار مکنے، بلے ہمشیا بسنبالے کہ کسی اشیارا نقصان مداں، کسی اشیارا نقصان مداں، ہمینچو بسنبالتی، اشی حفاظت بکنے، پاسبان ببے اشی۔ نی مرچی افسوس ایں کہ بجائے اشی حضور فرمائنی کہ ہما کہ پاسبان من کتاں، آ وت رہزن بیتا۔ ہما کہ ما پاسبان کتاں اسلام ء کہ اشی حفاظت بکنے، مرچی ہمایانا وت تپر من دست ء، گوشی اے درچک ادا نہ لوٹی گڈی دور دات۔ اے پل ادا نہ لوٹی گڈ دور دات۔ سجیں باغ ویران کتگی، نی منی ارس چون دور نہ کہ من اے باغ اسلام عزیز بیتا۔ ارے ترا تیشہ دادم کہ ہیزم شکن، ترا تیشہ دادم کہ ہیزم شکن، نگفتم کہ دیوار مسجد بکن۔ پتا وتی چکارا تپرے دات کہ برو جنگل ء دار پروش بیار کہ ما آس روک کنیں۔ چکا ہمیں تپر آرا زو، چاریں گوشی مرچی تپرے منی دستا آتکا۔ اے مدام مسیت ء ملا گوشی بیا نماز بوان، بیا نماز بوان، مرچی ما مسیت ء جند ء پروشاں، مسیت نبی، نماز ہم نبی۔ زرتی تپر آرا ٹاک ٹھیک مسیت و دارے مسیتیا دیوال میوالے نرینتا۔ حال داتی ایشی پتارا کمبا تو ایشیارا تپرے داتے، ایشی مسیت پروشتا، ات گپت چار پنچ شاماتی دا، گوشی ترا تیشہ دادم کہ ہیزم شکن، ترا تیشہ دادم کہ ہیزم شکن، نگفتم کہ دیوار مسجد بکن۔ من ترا ای تپر داتا بیتا برو جنگل ء دار کہ اسی گڈ بیا، من ترا نگوشتا بیتا کہ برو مسیت دیوالانا پروش۔ اے مسلمان، ترا را اے باغ اسلام حوالہ کنگ بیتا، اے واسطہ کہ تو ایشی پاسبان ببے، ترا را اے واسطہ دیگ نہ بیتا کہ تو رہزنی بکنے اور اے باغ را ویران بکنے۔ رسول اللہ دل ما ناراض کتا، گڑا کجا ما، کجا شرما چی رسول چمانا قیامتا چارت کنیں؟ کجا دپے گوں ما رسول ء را بگوشیں کہ واجہ ما سنیگیں، مارا حوض کوثر بدے؟ ما رسول ء گوں ما کجا شریں کار مرچی دنیا ء توکا کتگاں کہ قیامت ء روچا ما آئی دیوان ء شت کنیں؟ عزیزان محترم، یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ وأخیہ وفصیلتہ التی تؤویہ ومن فی الأرض جمیعا ثم ینجیہ۔ کلا انہا لظی نزاعة للشوی تدعو من ادبر وتولی۔ دل ہم داغ داغ شد، تمبا کجا کجا نی ہم۔ یک ٹپی ببی مردم درمانی بکاں، دو زخم بباں مردم درمانی بکاں، تمامی جسم گیسن بنے تمے کجا ٹپا علاج۔ دل ہم داغ داغ شد، تمبا کجا کجا نی۔ حالت باز نازک بیان دنیا ء توکا۔ مرچی ہما مردم خوش نصیب ایں کہ ایدی کہ مریت ایمانی گون و مریت۔ ہما مردم خوش نصیب ایں کہ آئی موت ایمان سر۔ حضرت غوث الاعظم قدس اللہ سرہ العزیز پیمیں مردمی ہم گریت و گوشی، گوشی ایمان چو سلامت بہ لب گور بریم، ایمان چو سلامت بہ لب گور بریم، احسن تو بریں چستی و چالاکی ما۔ عزیز محترم، بایدیں کہ ما وتی عیبا را وت بزانیں۔ کسے کہ بیماریں، وتا بیمار بسمجھی، نی گڑا علاج کن وتی۔ اور کسے بیماریں، آ گوشی ما بیمار، تو ارے تو بیمار علاج بکن، منی دشمن بیمار باتاں، من دراہاں۔ ارے بابا، تی چہرہ زرد بہ گئے، تو ہوش کلگا ترا گتا، سل مل بہ گئے، تو برو پوٹو موٹو کش، من دشمنانا سل بگرا، من بیمار نہ، من دراہاں۔ نی کسے بیمارے، گوشی من بیمار نیاں، نی علاج کے نہ کن، نتیجہ اے در کیت قبرے بجنے۔ یک مردمے کہ وتی عیبارا کہ نزان، وتی نقصارا کہ نزان، وتی کمزوریارا کہ نزان، گڑا آ مردم کدی اصلاح نہ بی آئی۔ اصلاح ہما مردمے بیتے کہ وتی کمزوریارا زان، وتی عیبارا زان، گڑا آئی اصلاح کوشش کن۔ تو مثل ہما کر پیما یا کر ہستو تی کر گوش ہنچو کرتن کسی ڈول بجن بھی سرپد نہ بی۔ مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ اے تمثیل ءَ را بیان کتگ۔ ایشی ءِ ہمساہگی بزاں بیمار بی۔ ایشی ءَ گوں مرچی وش بی، باندا وش بی، پوشی وش بی، بیماری آئی ءَ دراج کش۔ 6 ماہ گوست۔ آنی وتی بیماری ءَ وت بیزار بیچارہ۔ ایشی ءِ جنین ءَ دپ ایشی ءِ گوش ءَ سک کو، گوشی کمبا ہمساہگ 6 ماہ بیماری، باندا مری جنازہ ءَ ترا پاد براں، برو بچارے۔ ایشی ءَ ہو چارہ گو لوٹی، من مکر، ما ہبرے کناں۔ آ جوابے من داں، من و نہ اشکناں یہ چی گو، الٹا سلٹا ای بھی کار خراب بی گڑا۔ نشت فکر کو، گوشی ما باز نہ ننداں۔ سوال جوابے وت اڈ کتاں۔ تو من چو گوشانی، آ من چو جواب داں۔ من چو گوشانی، آ من چو وت سوالے بھی اڈ کو، جوابے بھی اڈ کو۔ اور باز نہ ننداں سلام دیں درکاں۔ باز ننداں گڑا منی بانڈا پچ بی، منی عیب ظاہر بی تو من کر رہا۔ تم تو تی عیب ظاہر کن، من کر رہا، من اشکن۔ نا، کر رہی ابھی ظاہر نہ کنا۔ اور سوال جواب وت اڈ کتاں۔ صرف مرد چارگ ءَ، السلام علیکم، نشت آئی ءِ نزدیک ءَ۔ آوا یک تو وتی برزا چہ بیزار۔ دومی پدا اے ورنا 6 ماہ ءَ رند شی لوگ ءِ ہمسایہ، 6 ماہ ءَ رند شی چارگ ءَ پیداگ، ایشی سرا بیزار۔ نشت انت، نشتگ، نندگ ءِ گوما گفت چونی، گفت چونی، اولی سوال ایشی ما ہمے سوچتگا نا، جستی کنا تو چون ئے؟ ہر دومی بیماری گدی، آ گوشی کہ شکریں خدا ءِ۔ آئی لنٹ کے سرا بزاں گوشتی شکریں خدا۔ ایشی وتی دل ءَ سوچے کہ من گوشاں تو چون ئے؟ آ گوشی شکریں خدا۔ گوشی شکریں خدا، من گوشاں الحمدللہ، الحمدللہ۔ اذا من اشکت آئی گو شکریں خدا۔ تو بھی نہ اشکت۔ پدا ما آئی ءَ را جست کناں کہ ہاں تئی خوراک مراک چی ایں، تو چی ورے بزگ؟ گڑا منا را ضرور بیمار خوراک چی ایں؟ بیمار گوشی من شوربا وراں، من شیر وراں۔ گڑا من گوشاں باز شریں خوراکے ہمشی ءَ بور۔ سیمی جستا من ایشی ءَ را ہمے کناں کہ تئی ڈاکٹر کئے؟ یک نہ یک ڈاکٹرے و نام ءَ گری نا، ہرچی نام ءَ گری، من گوشاں باز شریں ڈاکٹرے، ہر کس ءَ ایشی علاج کتا وش بیتا، تو وش بئے۔ بس من پشت ءَ مان دیاں کایاں، منی سوال جواب درو برابر بیتا۔ نی ہمے پروگرام زرتا مرد اتکا۔ آ و زہرا پر بیمار بیچارہ و شزارہ وتی مرضا چی۔ ایشی ءَ شروع کو کہ گفت چونی، گفت مردم، گفت شکر۔ گفت چونی، گفت مردم، گفت شکر۔ گوشتی آئی را تو چون ئے؟ چی مرگا ئے دیگہ چون؟ ایشی ءَ دی لنٹ صورت ایشی ءَ آئی سمجھے بلکہ گوشتگیں شکر خدا موجود وسترا۔ ایشی ءَ گو شکر پروردگار۔ یہ بس مقدم مرگا ایشی شکر کشتی پہ منی موت رضا ہی چون۔ گفت چونی، گفت مردم، گفت شکر، شد از آن رنجور پر آواز و فکر۔ ای شریں منی گندگا اتکا، من بددعا دئیگا اتکا۔ ایشی ءَ پدا پروگرام مطابق وتی دومی سوال جست کو۔ پتی یو نیش کو چی نہ کہ چی گو۔ بعد از آن گفتش چه خوردی، گفت زهر۔ دومی سوال جست کو کہ تو چی ورگا ئے؟ بس بس خوراک چی؟ گوشی زہر ورگا ئے، زہر۔ او زہر پر ایں۔ غصہ توکا کہ من بددعائی کتا، مکسما مرگا، گوشی شکریں، شکریں۔ نی جست کنگے چی ورگا ئے؟ گوشی جور ورگا ئے، جور۔ گفت نوشت باد افزون گشت قهر، گوشی نوش جان ترا بباد، شریں ورگا۔ پرچی ایشی ءَ دیت لنٹے سرتا، ایشی ءَ وتی دلا گو زانا گوشتگے کہ ربڑی ورگایانی، شیرکی میرکی ورگایاں۔ ٹھیک، بس گلاس ہمشی ءَ بور، نوش باد ترا۔ آ گیشتر زہر بی۔ مرچی ایشی ءَ خیریں لٹے گونی اتکا منی جنازہ ءَ کشی۔ پدا ایشی ءَ سیمی سوال جست کو۔ بعد از آن گفت از طبیبان کیست او؟ بعد از آن گفت از طبیبان کیست او؟ شریں تئی ڈاکٹر کئے؟ واجہ تو کجا ڈاکٹر علاج کنگا ئے؟ گوشی ملک الموت۔ ظاہر ہے ملک الموت علاج کنگا ئے، سرپد بیتے؟ بعد از آن گفت از طبیبان کیست او، که همی آید به چاره پیش تو۔ نی جواب گوش دار کہ آئی ءَ چی گو ملک الموت منی علاج کن۔ کہ دیم گوشتی، گفت عزرائیل می‌آید برو۔ طبیب منی روت کہ منی علاج واسطہ عزرائیل، ملک الموتی۔ گفت عزرائیل می آید برو، گفت پایش بز مبارک شاد شو۔ گوشی اے ڈاکٹر مبارک قدم ہر جاگہ کئے بیمار درا بی۔ بس اے پادت مردا وتی دلا گو کہ شر بی، منی عیب بی ظاہر نبی۔ پشتی ماندا شو اور آ بیچارہ کہ بیمارا را مزنی مصیبتی توکا دور داتی کہ نیک نیک ات شما منا بددعا کو۔ اے پرچی اے ڈولا بی کہ آئی وتی عیبا را ظاہر نہ کو۔ ہمے پیما یک شخصی ء نماز وانگا، نماز توکا سلام دوئیں نیمگا دات، نی سجدہ سہوی کو۔ گڑا جست کو، اڑے پرچی؟ تنا نماز توکا تو بولتے؟ تو سلام دا؟ ترا سجدہ سہو بہتر زانا تو سلام رند سجدہ سہو دا؟ تو بولے تو وہ منا۔ دومی رکعت منی دزماز پرشت، دومی رکعت منی وضو پرشت، من سجدہ سہو داتا۔ وضو پرشت، سجدہ سہو دا۔ وتی کمزوری ء را ظاہر نہ کناں، وت نہ زاناں، جست نہ کناں مسئلہ ء نا، تاکہ دنیا مگوشی من نہ زاناں، نی ہمشی گڑا ہمی ڈول بی دزماز پرشی سجدہ سہو تے انت۔ فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون، اگر شما وت نہ زانتاں تو کم از کم زانوکانا جست بکن۔ جست کنگ تاکہ عیب کس مکن، جست نہ کنگ یک مزنی جرم۔ جست نہ کنے اور ہمے پیما روان روگا باز خراب۔ نی ہمشی گڑا مسئلہ چی کہ خبردار نبی، گوشی یک سہ چار مردم اتاں سفر ء شتاں۔ سفر ء شتاں، نماز ٹیم بی، ایشاں گو یار بیا مرچی جماعت نماز کنی، بلے مارا ملا و گون نہیں۔ ارے مئے شمئے توکا یکی سرا بی بی نا، ثواب ہے کہ یکی دیمش، کہ دیمش کو آ پشتا بیتا، ای پشتا بیتا۔ نی ای پشتا اوشتاتگاں، امام دیما اوشتاتا۔ یکیا گوشت کہ یکیا کلت کمکی۔ اشیگا گو اڑے مکل نماز پرشی۔ ادا بس مکل نماز پرشی۔ آ دومیگا گو اڑے ابر مکن کمبا، آ دیگر پر سیمیگا گو ابر مکن۔ یعنی تو کہ گوتی نماز پرشی، صحیح تو ابر کنگا، ابر مکن، آ وقت بنا ابر نہ کنگا۔ آ کہ ملا گوشی شمئے درستانی نماز پرشتا۔ شما ابر کتا۔ وقتی کہ مردم مسائل آتے کہ بے خبر بیتے تو ہمیں ڈولا چلی گاڑی۔ لہذا دی اگر یک مردم نماز وانی باید نماز ضروری مسئلہ نہ بکی۔ اگر روچک داری روچک ضروری مسئلہ نہ بکی۔ اگر یک مردم حجا روتے حج ضروری مسئلہ نہ بکی۔ باز انچیں حاجی روگا، اللہ وت اشانی سر رحم بکن، رونت او کاینتی خبر نہیں اشانا کہ چہ پیم حجش کو، ہچ خبر نہیں اشانا مسئلہ۔ یکی حاجی ات مسیتا استاد گوشی ما حجا چی پیداگاں او منی کمکے دا خرچ کرتتا کو من باڑا بدے من رواں۔ دگری ء جست کو کہ تو حجا بیتے ہو، تو حجر اسود دی؟ یعنی حجر اسود حاجی شتا حجا، بل نہ حجر اسود دی۔ تو حجر اسود دی؟ و دلا گوشی کنے، یک نام زانا۔ گوشی، او منی مزنی سنگتی مو ہمائی لوگا بیتی۔ او منی سنگت مو ہمائی لوگا داشتا بیتا۔ یہ حجر اسود کی یار گوشا نزان۔ تو یہ تمامی چیزانا بچک، نی گڑا برو بیت اللہ طواف بکا، حج بکا، درستی چیزانا بکا، مناسک بکا۔ او نی تو کائے۔ یک طوافی ہستے، آئی نام طواف زیارت۔ شر شر مردم آئی طواف نہ کنن۔ آ سمجھنتے کہ عرفات ما اوشتاتے بس حج میں بی، پدا ما احرام پچ کو، منا سر مرساتاں، قربانی دا، لبیک خلاص، اور نی ما آزاد بیتی۔ حالانکہ نی آزاد نے، ٹھیک ہے، دوستی گد بھی گورا کنا، لیکن اے طواف زیارت شانی طرف فرض ہے، آخری طواف بکنے۔ رخصت طواف انگت گری، یہ طواف زیارت فرض ہے۔ اگر یک مردم یا طواف زیارت نہ کو، پتی جو رش سک بازی گردی ہے، درستی دنیا نی اتکا طواف کنگی۔ اگر کسی ء طواف نہ کو، نہ جنین ء نہ مردین ء، ہر کسی کہ طواف زیارت مکاں اور سیدھا بیتے پدا لوگا کہ ما حج ہلاس کتا، تو مردین ء را جنین گوما، جنین ء را مردین گوما نزدیک بیگ حرام ہے، تا وقتے کہ نرو ایشرا قضا نہ کن۔ جنین مردین بتوں بس یک جاگہ بیت نہ کن کہ ایشیا طواف زیارت نہ کتا۔ احرام ء پچ کنگ ء گوما درست ہلار بیت آئی واسطہ، یعنی دوتکیں گد پیسرا گورے نہ کتنی گورا بکاں، سر ء پٹ ساہگ نہ بیتگ اتنی بسائیت ء، اور بوٹ کشت نہ کتگی نی کشت کاں، شکار کنگ ء اجازت نہ بیت شکار کت کاں، یہ درست ہلار بے آئی واسطہ، صرف جنین حرامی آئی واسطہ، دانکہ طواف زیارت بیت۔ باز انچیں مردم حج کتگ ء پدا واپس اتکاں، من جست کتا، طواف زیارت اش نہ کتا۔ اور جنین گوما یک جاگہ بیتا، گڑا حج بہ مصیبتی بھی کتا لوٹ۔ یہ درو مسئلہانی بے خبر بیگ ء وجہ۔ جست نہ کناں کہ شرمش کے۔ اگر جست بکنن تو چی غلطی نہ بی۔ لہذا اے ڈولیں مزنیں مزنیں طوفان اشانی سرا برپا بینت۔ اللہ تعالی وت مسلمانانا محفوظ بداریت اور تمام احکام اسلامی اللہ تعالی مسلمانانا تعلیم گرگ ء توفیق بدنت۔ بہرحال عزیز محترم، تو مومن یکی تو شان ہمشی کہ آ نماز توکا خشوع وتیگا پیدا بکا اگر ترارا نماز توکا گریوگ بیتی تو سبحان اللہ۔ اگر ارسی برسا نماز توکا، آواز گما مگری، ارسی اگر برسا مبارک بات۔ خصوصاً اگر تو تنہا ئے و کس نیستی، شپانی نیما پاد کائے نماز وانے، گڑا اگر تو آواز گوما گریوے ہم شر۔ اللہ دربارا دو قطرہ کہ استا ہنچینا کہ خدائے گورا ایشی مزنیں قیمتی است۔ تمام دنیا ہارا تو یک نیمگے ایر بکن، اے دوئیں قطرے یعنی قیمت انگا بالا تی۔ یک قطرے ہما ارسیں چمے کہ خدائے ترسا چی ریچگ بی بی، اور یک قطرے ہما خونے گیں کہ جہادا اللہ دین بلند کنگے واسطہ ریچگ۔ اے دوئیں قطرے یعنی مٹ دنیا تمام نعمت، ہچ نعمت کچھ نہ۔ اے خوشا چشمے کہ او گریان اوست، اے خوشا چشمے کہ او گریان اوست، اے ہمایوں دل کہ او بریان اوست۔ اے ہمایوں دل کہ او بریان اوست۔ خوش نصیباں ہما چم کہ خدائے یاد توکا ارس ریچنتے۔ خوش نصیباں ہما چم کہ وتی گناہانی شودگ واسطہ ارس ریچنتے۔ خوش نصیباں ہما دل کہ عشق خدائے توکا ستکگ و بریان بیتگاں۔ خوش نصیباں ہما دل کہ عشق اللہ اور عشق رسول توکا کباب بیتگاں۔ اللہ تعالی مسلماناں قرآن توکا گوشگیں کہ اے بندہ مومن، نی دل توکا محبت خدا پیدا بکا، محبت رسول پیدا بکا۔ ارے عشق با مردہ نباشد پائیدار۔ مردگے گوما، فانی چیزے گوما عشق محبت بیکار ہے۔ عشق با مردہ نباشد پائیدار، عشق را با حی و با قیوم دار۔ عشقا را گوں ہما ذات گوما وتی را قائم بدار کہ آ زندگی ہمیشہ واسطہ محبت لائق ہمائی۔ ہمائی گوما محبت بکا۔ یک برے یک شخصے یکی گندگا شو، یکی لوگا، دا دیستی کہ یک ٹینگی ہمودا چاہ آرگیں، آپ آرگیں، حسینیں ٹینگیا، اشی طبیعت خراب، مائل بہ محبت بی، خیالات خراب بیتاں۔ حال رسے ہما ٹینگ ہدابندا کہ بیا اے بیچارگے مصیبت، یہ مصیبت توکا دور دے اشیارا، گنوک بی۔ گوشی اشی علاج من کناں۔ ہمیں ٹینگارا وارینتی جمال گوٹے جلاب۔ اور گوشتی ہر چی کہ ترا دست کہتی، بلائیں گڑی توکا میں دستانا سنبھالے۔ چنانچہ ایشی دست وتی درو ہرچی کہ ہستتا دو گڑی توکا ایر کتا اور نی یعنی دستا ایشی را ہنچو کمزور کو کہ چم کنڈ توکا شتا، دیم زرد ترے، حسن ایشی شو۔ نی ہما مردا را لوٹائیں۔ بیا گوشی من وتی ٹینگا را ترا نکاح دیں۔ ترا دوست ہے؟ یہ کہتی چاری چی گوشی ما مسخرہ کتا بیتا، میں شر کو لگے رہا۔ گوشی حسن شو نا، رونق شو۔ گوشی ہاں، اچھا روے گڑا ای مٹا ببر گو۔ مٹا چی کنا؟ گوشی ای ٹینگ و ہما ٹینگ، ایشیا چی ہچ کم نہ بیتا، ہمیں گند درسگا۔ ہمیں گند درسگا نی ترا ای دوست نہیں معلوم، ترا ہمیں گند دوست بیتگا۔ ای گند ایشی تہا بیتگا ترا دوست بیتا۔ ای درسگا نی ترا دوست نہ بی، نی ایشیا ببر گو تی دوست ہمیں۔ عشق با مردہ نباشد پائیدار، عشق با مردہ نباشد پائیدار، عشق را با حی و با قیوم دار۔ سیمی صفت پروردگار ذوالجلال ای بیان کتا کہ والذین هم عن اللغو معرضون، کہ منی مومنیں بندہ ہمایاں کہ قیامت روچ ایشانا فوز و فلاح نصیب بیتیں، جنت نصیب بیتیں۔ آیانی سیمی صفت ہمیشیں کہ دنیا لغویاتانی توکا وتا گرفتار نہ کن۔ ہر یک لغوی اور بیہودیں کارے آ چہ دیم اتاب۔ پرچا آ زاننت کہ مئے زندگی مختصرے، حساب کتاب زندگی مارا رستا۔ اگر ما اے زندگانی ءَ را پہ فضولیات ءِ توکا ضائع بکنیں تو باندا خدا ءِ گورا مارا ہچ گون نبی ما پیش۔ ہر مردمے ءَ کہ عمر خدا باز اگر داں، 1000 سال عمر انت، چلو بابا آس آپان توکا 200 سال، آس و آپان جت 200 سال، گویا کہ لغویات ءِ توکا صرف کو، انگا بھی 200-300 سال بچتا عبادت کنے۔ لیکن مئے و شمئے عمر ہستی چنچو؟ مئے نبی ءِ عمر نہ بیتا، گڑا مئے عمر 50-60 سال عمر، 70 سال عمر، کسی کہ 80 ءَ شت مزنیں عمرے رسی۔ ہمے عمر ءِ توکا بھی 15 سال کہ ہستی، دا 20 سال ءَ پت ماتانی دل ءَ منی چک دنیگا چک کہ بلے لیب کن۔ 20 سال پہ لیب گوزی۔ کدی کانگڑو بال دئیگ ءَ، کدی کہ ہستی پیری ءَ لیب کنگ ءَ، کدی پتا ءَ لیب کنگ ءَ، پتا روچ ہلسی چک چست کنگ ءَ، کدی چک کہ نا، 20 سال مرد عمر انگا چک کہ لیب کن۔ نی جوانی کہ، نی ورنا ہے۔ نوں ورنائی توکا گڑا خدا یاد کنا، ورنائی بہ زیب و زینت گوزی، شریں لباس، چونیں لباسے گورا بکنا، چونیں حجامے گورا وتی پٹاں اڈ بکنا، چونیں جاگہ ءَ سیل و تفریح بکنا، آ ہمشی توکا جوانی گوزی۔ یعنی پیری ءَ، پیری کہ استیں گڑا نی فکریں کہ پرچے اے چک پاد اتکگاں، اے چک کہ استیں لوگ جاگہ لوٹاں، ایشاں زر کمائینگ لوٹی، زر دیگ لوٹی، پیر دیگی آں، نی کپی دنیا ءِ پشتا نی۔ نی شپ روچ نہ رات پالی شا، دن پالی کنت، نی زر دمبا کپی۔ سہب ءَ ہما وہدی رو کہ مردم چک واب آں، شپ ءَ ہما وہدی کہ ہم چک واب آں، زر کمائینی۔ نی گڑا گوں خدایا کدی یاد۔ اور اشی شکایت ہمیں کہ من شمارا تفصیل گو، کہ ہمیں تفصیلی شکایت خدایا قرآن توکا کتا۔ اللہ فرمائنی، واعلموا انما الحیاة الدنیا لہو ولعب وزینة وتفاخر بینکم بالاموال والاولاد۔ اللہ فرمائنی، شمے دنیائی زندگی چی پیما گوزگئیں، ابتدائی دور کہ استی لہو و لعب توکا گوزی، لیب توکا گوزی، کسان ایک زمان، اور پدا جوانی چی پیم گوزی، وزینة، زیب و زینت توکا گوزی، شوق توکا گوزی۔ اور پدا پیری چی پیما گوزی، نیم عمری چی پیما گوزی، فرمائنی تے، وتفاخر بینکم بالاموال والاولاد۔ اے یک لوگے بندیا، دومی گوشی من وتی لوگا دو طبق کنا، زر مچ کنا، دو طبق بی۔ اور سیمی گوشی من وتی سئے طبق کنا۔ یکی وتی چکا سیر دنتے، یک شپے محفل کا، دومی گوشی منی چکے سیر بیتے، من سئے شپا محفل کنا۔ بس ہمیں چکتانے توکا خدا یاد نہ۔ خدا ءِ ترانگا نہ کپے تو، گڑا کدی خدا ءِ ترانگا کپے تو؟ فرمائنی تے لہو و لعبا چی مومن ہمائیں کہ لغویاتا چی پرہیز کنتی، سمجھیتی کہ منی زندگی ءِ عمر ءِ ساعت کہ استیں گونڈ، لک، دراج نہیں۔ بہرحال عزیز محترم، باقی حصہ انشاءاللہ من شمئے خدمت ءَ باندا شپ پدا ہمیں مسیت ءَ پیش کناں۔ نی دعا بکنے کہ اللہ تعالی قرآن سمجھگ ءِ مارا توفیق بداں۔ اور اللہ تبارک و تعالی مارا محبت رسول علیہ الصلوۃ والسلام نصیب بکاں۔ اللہ تعالی مارا شریعت محمدی سرا روگ مئے واسطہ ارزان بکنتی۔ اور اے پرفتنے زمانے توکا اللہ تعالی مارا ہر قسم فتنے ءَ چہ محفوظ بداری۔ اللہ تعالی مئے قلب توکا اخلاص، ایمان اخلاص پیدا بکنتی اور ہر قسم نفاق ءَ چہ اللہ تعالی مارا محفوظ بداری۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. خلق کے راندے ہوئے، دنیا کے ٹھکرائے ہوئے، خلق کے راندے ہوئے، دنیا کے ٹھکرائے ہوئے، آئے ہیں اب تیرے در پر ہاتھ پھیلائے ہوئے۔ رحم کر اپنا نہ آئینِ کرم کو بھول جا، رحم کر اپنا نہ آئینِ کرم کو بھول جا، ہم تجھے بھولے ہیں لیکن تو نہ ہم کو بھول جا۔ خوار ہیں، بدکار ہیں، ڈوبے ہوئے ذلت میں ہیں۔ خوار ہیں، بدکار ہیں، مولا ڈوبے ہوئے ذلت میں ہیں۔ کشتی ہے لیکن تیرے محبوب کی امت میں ہیں۔ کشتی ہے لیکن تیرے محبوب کی امت میں ہیں۔ حق پرستوں کی اگر کی مولا تو نے دل جوئی نہیں، حق پرستوں کی اگر کی تو نے دل جوئی نہیں، طعنہ دیں گے بت کہ مسلم کا خدا کوئی نہیں۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر. وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.